عمران ٽي وي چينل جي هر خبر تي نظر جيئن ته Ghaibi Dero house Qambar ۾ M P A chief of Chandio Ghaibi Nawab Sardar Khan جي گهر واري جي فوتگي تي دبئي کان آيل نايان بن زيد تعزيت ڪري رهيو آهي نواب سردار خان سان اتي موجود سندن نواب صاحب جو چاچو نوابزادو Muhammad Khan Chandio ۽ M P A نوابزادو برهان خان چانڊيو، نوابزادو ريحان خان چانڊيو ۽ نوابزادو Lashkar Khan Chandio ۽ M N A Ghulam Mustafa Shah ۽ ٻيا ڪي پي ڪي کان پوري سنڌ کان آيل نواب صاحبن جا مهمان اهي به هن تعزيت ۾ موجود آهن. وڌيڪ اسڪرين تي توهان کي عمران ٽي وي ڏيکاري رهيو آهي دبئي کان آيل نايان بن زيد نواب صاحب سان تعزيت ڪري رهيو آهي وڌيڪ اسڪرين تي توهان عمران ٽي وي توهان کي ڏيکاري رهيو آهي.